بسم اللہ الرحمن الرحیم۔ میں وزیر اعلیٰ چوہدری پرویز الہی صاحب دا شکریہ ادا کرینداں کہ انہاں نے میکوں ضلعی چیئرمین لوکل گورنمنٹ رحیم یار خان بݨائے اور ضلع دے کم میرے ذمے ہن۔ ضلع دے جتنی یونین کونسلاں میں وزٹ کریندا پیاں، کم دا جائزہ گھندا وداں، صفائی دے انتظامات دا۔ اور بالکل میں ہݨ وزٹ کیتے مخدوم ہاشم تے اقبال سئیں دا جو فنڈ ہے، ٻہوں تیزی نال کم شروع تھیندا پئے۔ اور مخدوم ہاشم سئیں نے 260 اچ ٻہوں فنڈ منظور کروائے ہوئے ہن اور کم تیزی نال جاری ہے اور صفائی دے انتظامات ٹھیک ہن۔ میں کل وزٹ کیتے، اتھاں جتنی تجاوزات ہن، ایکسیڈنٹ تھیندے پئن، او کلیئر کیتن سے اور ضلع کوں اساں سڑکیں دا جال وچھا ݙیسوں اور غریب مظلوم دا کم تھیسے، خاص طور تے زراعت، صحت، محکمہ تعلیم وچ لوکیں دے کم تھیسن، کھاد دے مسئلے حل تھیسن، غریب کوں اٹا سستا ملسے، پرائس کنٹرول تے میری ڈی سی او صاحب نال میٹنگ تھئی ہے اور پورے ضلع کوں اساں مثالی بݨا ݙیسوں۔ اور پرویز الہی صاحب، مونس الہی، کامل علی آغا دا میں شکریہ ادا کرینداں کہ انہاں نے میکوں ضلعی چیئرمین لوکل گورنمنٹ رحیم یار خان بݨایا۔ میں انہاں دے اعتماد تے پورا اترساں اور میں روزانہ ہر یونین کونسل دا وزٹ کرینداں اور وزٹ وچ میں یونین کونسل دے سیکرٹری کوں آہداں کہ حاضری یقینی بݨاؤ، صفائی دے انتظامات کلیئر ہوون، غریبیں دے کم، برتھ سرٹیفکیٹ ہن، بے فارم ہن اور ڈیتھ سرٹیفکیٹ ہن، انہاں کوں ٹپݨ نہ ݙیو، جلدی کم کرو انہاں دے کہ غریب پریشان نہ تھیوے۔ صفائی دے انتظامات چیک کریندا وداں اور جتھاں کمی بیشی ہے اتھاں میں انہاں کوں حکم ݙینداں کہ تساں کم تیزی نال کرو کہ اے جیڑھا فنڈ پرویز الہی صاحب نے اربیں روپے دا رحیم یار خان کوں ݙتے اور اللہ سئیں دا کرم ہے کہ عدالت دا شکریہ ادا کریندے سے کہ ساݙی حکومت بحال کر ݙتی ہے اور حکومت سال پورا کریسے اور انشاءاللہ پرویز الہی غریبیں دا ماݨ ہے، مظلومیں دا ماݨ ہے، کسان غریب مزدور دے کم کریندے اور پرویز الہی صاحب کوں غریبیں دی دعا ہے اور پرویز الہی صاحب سال مکمل کریسن اور سال دے اندر میں رات ݙینہہ کم کریندا وداں، یونین کونسل دے ڈیلی وزٹ ہوندے اور انشاءاللہ کم دی رفتار کوں تیز پئے کریندے سے، صفائی دے انتظامات ٹھیک پئے کریندے سے اور زراعت دے کھاد دا مسئلہ، اٹے دا مسئلہ ہے اور میرا جیڑھا زیادہ تر فوکس ہے او بلدیہ، زراعت، محکمہ تعلیم تے صحت تے ہے۔ کھاد دے مسائل حل پئے تھیندن اور غریب کوں جیڑھی پونسٹان دی گولی نہ ملدی، میݙے آوݨ نال میں سی او کوں آکھ ݙتے، انہاں کوں ایمرجنسی وچ دوائیاں مفت ملدیاں پئن اور جے تک انشاءاللہ پرویز الہی رہ ویسے سال تک اساں ضلع کوں ٻہوں ترقیاتی کم کریسوں اور انشاءاللہ ق لیگ دا ڳڑھ بݨ ویسے اور انشاءاللہ اڳلے الیکشن وچ ق لیگ ضلع رحیم یار خان کوں کلین سویپ کریسوں۔